علیکم پیارے ویور، کیا حال چال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جہاں وی رہیں خوش رہیں، آباد رہیں۔ اے ݙیکھو جی، میݙے گھر والے نوں سٹ لڳی ہے، ایندی میں پٹی کریندی پئی ہاں۔ بس گھر دا نسخہ ہے، میں سمجھ پہلے ڈاکٹر توں کرا آئی۔ ہݨ اے سانوں طریقہ ݙسا نے، ہلدی ہے، ایندے وچ تیل مکس کریسوں۔ تے ݙیکھو جی، اڳے میݙے گھر والا بالکل لت پچھاں موڑ ہی نہ سڳدا ہئی۔ میں ویندی پئی ہاں، پراݨا کپڑا چاوݨے، او توں صفا کریندی ہاں ایندی لت کوں، پراݨا کپڑا گھدی آواں۔ اللہ دا شکر ہے، بچا تھی ڳیا، ایندی لت صفا کریندی پئی ہاں۔ ہݨ بس تیل ہلدی دی ٻئی پٹی کریساں۔ بس اللہ سائیں توبہ استغفار، اللہ سائیں بچا ڳیا، کوئی نقصان ٻیا نہیں تھیا، کوئی لت ٻانہہ نہیں ترٹی۔ تے گھر دی ٻہوں پریشانی بݨ ونڄے، گھر دا آدمی گھر کرݨ والا ہے، مزدوری تازی دیہاڑی کریندا ہے۔ ݙیکھ جی ہلدی دے وچ میں تیل پیندی پئی ہاں۔ اے جی مکس کریندی پئی ہاں، ہلدی دے وچ تیل پاتا میں۔ ہݨ ایندی لت تے لیساں، انشاءاللہ اللہ سوہݨا شفا ݙیسی۔ پیارے ویور، دعا کرو اللہ کرے ٹھیک تھی ونڄے۔ پہلے ݙو ترے ݙیہاڑ ساݙا ولاگ شارٹ رہیا، اساں ولاگ نہیں کر سڳے۔ تکلیف آئی گھر اچ، اس وجہ توں۔ انشاءاللہ ساݙا ولاگ ہݨ اچھا توں اچھا آندا رہسی، خدا کرے صحیح تھی ونڄے۔ اللہ رحمت کریسی، پٹی کریندے پئے ہیں۔ تمام دوستو دعا کرو، کہیں دی دعا نال میݙا مرد ٹھیک تھی ونڄے۔ کوئی جھوٹ فراڈ کونی، سچی ڳالھ ہے، تہاݙے سامݨے اساں آپ پٹی کریندے پئے ہیں۔ اے پٹی دا ہک توں ہک توں اساں خود، ساکوں کوئی سٹ مٹ پھیٹ لڳے۔ پہلی دفعہ تاں ڈاکٹر توں پٹی کرویندے ہیں، اکثر اساں ایہو پٹی گھر دی کریندے ہیں۔ اس نال درد بالکل مٹھا تھی ویندا ہے، بالکل نہیں تھیندا درد۔ السلام علیکم پیارے ویور، کیا حال چال ہے؟ خیر خیریت؟ امید کرو سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ میں تاں خیریت نال کونا، میں تہاݙے سامݨے نا موٹر سائیکل توں ڈھٹھا کہ لت تے ٻہوں زیادہ ہی پھیس جی مل ڳئی، سٹ لڳ ڳئی، اس واسطے ساݙیاں ویڈیو تھوڑے نا ولاگ شارٹ رہیا پیا تے ہݨ انشاءاللہ میں کوئی نہ کجھ اڳے نالوں بہتر ہاں پیا۔ انشاءاللہ ہݨ تہاݙے بھراواں دے، سارے دوستاں دے سارا ولاگ نال ہوسی پیا۔ تے تہاݙے سارے دوستاں دا میں شکر گزار ہاں، تہاݙے دوستاں دی مہربانی نال دعاؤں دے صدقے دعا کریسو سارے دوست رل مل کے کہ میں جلد توں جلد ٹھیک تھی ونڄاں تے تہاݙے واسطے اچھیاں توں اچھیاں نا ویڈیو گھن کے روزانہ آواں کراں۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، مسکراندے رہیں۔ اگر ساݙے چینل تے نویں آئے، ساݙے چینل کوں لائک کر گھنو، سبسکرائب کر گھنو۔ پاکستان زندہ باد، بائے بائے۔